السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا میزبان عباس سواگ، تساں ݙیہدے پئے وے عباس سواگ تھل ثقافتی رنگ۔ دوستو، اڄ میں تہاݙے واسطے گھن کے آیاں سائیں سیف اللہ سیفل سائیں دا ہک ݙوہڑا تے سائیں جمشید ناشاد سائیں انہیں دا ہک پیاری جئی مٹھی جئی غزل۔ دوستو، اگر غزل شروع کرݨ توں پہلے اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو تے بیل آئیکن دا بٹن وی دبا ݙیسو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاکوں بر وقت ملدی رہے۔ دوستو، آؤ ہݨ میں سیف اللہ سیفل سائیں دا مٹھا جیہا ݙوہڑا۔ میں کیوں آکھاں اݨ چتا آئے، کاں آݨ آکھئے میکوں سمجھ نی آئی۔ میݙو منہ کر کے کاں ترائے واری مزمان آکھئے میکوں سمجھ نی آئی۔ کاں رات ݙسی، کاں ٹائم ݙسیا، مکران آکھئے میکوں سمجھ نی آئی۔ اوکوں سیفل آکھݨ اٹکدا ہا، کاں خان آکھئے میکوں سمجھ نی آئی۔ ہݨ سݨدے ہیں سئیں جمشید ناشاد سائیں انہاں دی بڑی مٹھی تے پیاری جئی غزل کہ استاد صاحب انہاں آکھئے، دل نال روح دی جھونپڑی وی جھلی اے، مونجھ دیاں وراٹھیاں دی بھا ݙاڈھی وی۔ سونے رنگا دل میݙا مٹھی اچ پا کے، سونے رنگا دل میݙا مٹھی اچ پا کے، کھل کھل آہدا ہا کہیں دی کش ڳلی اے۔ اڄ وت ہنجواں دے دریا کوں چاڑھا اے، شاید کوئی درداں دی نئیں نویں رلی اے۔ چن دا ٹکڑا نہ آکھ میݙے یار کوں، چن تاں او آپ اے، چن اوندی ݙلی اے۔ دوستو، استاد ہݨ اڳوں آکھے، کھل وی او رات اوندے نال نال ڳئی اے، اوندی جو سہیلی ہئی، اوندے رلے ولی اے۔ میں لکھے خط اوندو اوندی بے وفائی دا، اوں لکھے چکراں ہوا اچ چلی اے۔ دوستو، استاد صاحب انہاں نے اڳوں آکھے کہ سجھ ناشاد کوئی سوکھا تے نئیں ابھرا، ݙیوے کول پچھاں رات کیویں ڈھلی اے۔ دوستو، امید ہے کہ تہاکوں اے میری غزل پسند آئی ہوسی۔ تاں میں عباس سواگ تھل ثقافتی رنگ کوں سبسکرائب وی کریسو تے بیل آئیکن دا بٹن دبا ݙیسو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاکوں بر وقت ملدی رہ ویندی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔